السلام علیکم میرے دوستو، کیا حال ہن؟ ٹھیک ہیوے؟ طبیعتاں صحتاں ٹھیک ہن؟ اللہ پاک تہاکوں خوش رکھے سوہݨا سئیں۔ میں تہاݙا نوکر نیاز مند ہاں سوہݨا سئیں۔ سنگت سݨاؤ، گزران کاروبار کیویں چلدے پئے ہن؟ اللہ پاک تہاݙو خیر کرے سوہݨا سئیں، پردیسیاں دو خیر کرے۔ تے اڄ جیڑھا اساں ویڈیو گھن کے آندے پئے ہیں، خاص رمضان پردیسی سعودی توں دا فرمائش دے اتے ہیں۔ تے سارے بھرا جیڑھے سارے پردیسی ہن، دبئی یا سعودی، سارے دے فرمائش، بھرپور فرمائش۔ انشاءاللہ سارے نال رہ ویسو، چینل تے پہلی دفعہ چینل کوں سبسکرائب کریسو۔ اور سارے نال اڄ دی ویڈیو کریندے ہیں شروع۔ خاص طور فرمائش رمضان پردیسی دا سعودی توں فرمائش۔ سارے دوست دا میں شکر گزار ہاں، جیڑھے پردیس وچ رہندے نے، سارے دوست دا فرمائش ہے۔ ہے راہ تک تک کے پردیسیاں دا، ساݙی آخر جندڑی مک ویسی۔ توں اکھیاں نال وے ݙیکھ گھنیں، منہ مٹیاں وچ چنڈ چھپ ویسی۔ عید آ جی۔ سارا لوک تاں کھڑسی جنازے تے، ہک پیارا سانول چک ویسی۔ توں اوہو ݙیہاڑے ملݨ اوسیں، ساݙی قبر لندیج کے سک ویسی۔ تیکوں کئیں آکھے مختیار تیݙا، تیݙا چہرہ پاک دا قاری نہیں۔ کوئی ݙینہہ نہیں تھیا میݙی زندگی وچ، جݙاں اکھ وچ مونجھ دی ساری نہیں۔ کوئی پل نہیں تھیا پل پل دے وچ، ہنج ہنج دے نال قطاری نہیں۔ تیکوں ہر کہیں سجدے نہیں کرݨے، ہر کوئی مختیار لغاری۔